بسم اللہ۔ او کدی اݙ کاواں، کدی ٻہہ کاواں۔ او کدی اݙ کاواں، کدی ٻہہ کاواں، کتھے کوئی تہاݙے اچ شرابی تے نہیں؟ او جیڑھا تہاݙے اچ نعرہ نہ مارے، کتھے وہابی تے نہیں؟ کمال ہے جی۔ اچھا، میں تہاݙی مناں تاں تسیں میݙی منیسو۔ جی اچھا۔ منیسو۔ پکی ڳالھ ہے بھائی۔ سودا تھی ڳیا۔ ہاں جی۔ ہو جیندا ہر ولی گدا اے، او پاک سیدا اے۔ جیندا ہر ولی گدا اے، او پاک سیدا اے، جیندا ہر ولی گدا اے۔ شمسی ساؤنڈ والا کتھے لڳا ڳئے؟ نال پڑھا یار۔ جیندا ہر ولی گدا اے، او پاک سیدا اے، جیندا ہر ولی گدا، تیری میری مکی ہوئی ہے نا، جیندا ہر ولی گدا اے، او پاک سیدا اے، جیڑھی اپݨے پیو دی ماں ہے۔ جیڑھی اپݨے پیو دی ماں ہے، آئے جیڑھی اپݨے پیو دی ماں ہے، او پاک سیدا ہے، او پاک، او پاک۔ دلے سوزی وے یار۔ او پاک۔ او پاک۔ او پاک سیدہ ہے۔ یا شیعہ نہ سݙاویں یا بی بی the شان سݨ کے اتھے ٻولیں، ڳل وݙی ہے۔ کون بتول اوسطر حوالے کریندا پیاں۔ تسبیح دے نال جیڑھی چکی چلیندی رہی ہے۔ ہائے ہائے۔ واہ یا علی۔ میں بسم اللہ کراں۔ لالا، لالا۔ تسبیح دے نال جیڑھی چکی چلیندی رہی ہے، چکی چلا کے سیدہ دنیا پلیندی رہی ہے۔ اوئے دنیا پلیندی رہی ہے، جیندے صدقے ہر غذا ہے۔ جیندے صدقے ہر غذا ہے، او پاک سیدہ ہے، جیڑھی اپݨے پیو دی ماں ہے۔ آ جیڑھی اپݨے پیو دی ماں ہے، او پاک۔ جیڑھا سیدہ آکھسی، او بندہ جنت البقیع دا زوار بݨسی۔ او پاک، او پاک، او پاک۔ سارے نوکر ٻیٹھے ہو بی بی پاک دے، سارے غلام ٻیٹھے ہو آل محمد دے۔ سطر وݙی، مجمع وݙا، دن وݙا، ڳل وݙی تے دادی۔ بابا دعا کریندے ٻیٹھے ہو۔ تہاݙے کنوں دعا پڑھنی، ڳل وݙی ہے، بی بی بتول پڑھدا پیا۔ لو سچ ݙکھا میرا پاسے۔ سورج وی تیں توں لے کے ہوندا امر طلوع اے۔ جیڑھا ٻولیسی جنت البقیع ویسی نا۔ میں بسم اللہ کراں۔ سورج وی تیں توں لے کے ہوندا امر طلوع اے۔ تیرا نام پاک بی بی قرآن دا وضو اے، او قرآن دا وضو اے، جیندی آل نال مصطفیٰ اے۔ او پاک سیدہ اے، جیڑھی اپݨے پیو دی ماں ہے۔ جیڑھی اپݨے پیو دی ماں ہے، او پاک۔ پڑھو یار، او پاک۔ مہربانی، بی بی the نیاز ہے، شکریہ۔ ٹھیک ہے بھائی۔ ہاں۔ ہاں۔ بابا، اتھے کھلوویں، اتھے کھلوویں، حسین دے ناں تے، بی بی دے ناں تے، مولا تہاݙی زندگی دراز فرماوے، تہاݙی خیر ہووے، پورے علی پور دی خیر ہووے، تہاݙی زندگی ہووے، پورے علی پور، پورے پنڈال دی خیر ہووے۔ تساں ݙتا میکوں چھیڑے تے ڳل وݙی اے، میں تہاݙے ہاں تے لکھداں۔ تساں ڄاݨو، تہاݙا مجمع ڄاݨے، علی پور ڄاݨے تے ڳل وݙی اے۔ آؤ میں سطر تہاݙے حوالے کریندا پیاں، کون بتول، کون بتول، ہک دفعہ میݙو ݙیکھو۔ آؤ میں تہانوں ݙساواں، جیڑھے جہان تے عباس دا علم ہے، عباس دا علم وی بی بی تیرا کرم ہے، او بی بی تیرا کرم ہے، اے علم جیندی ردا ہے، او پاک سیدہ ہے۔ جیڑھی اپݨ اٹھیو بابا، آؤ، آؤ۔ مہربانی سر۔ اوندے رزق وسیع واسطے، ملک صاحب دی زندگی دراز واسطے ݙوہیں ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ یا اٹھی جو نہ، جے اٹھی جاوے تے پنج نعرے پورے کر کاکا۔ ہݨ بسم اللہ۔ جی نوکر ہاں۔ جی نوکر ہاں۔ جی تابعدار۔ سر تابعدار۔ سراں دے حکم دی تعمیل ہوسی جی۔ کمال ہے بھائی۔ ہاں جی، حاضر ہو بھائی۔ ہݨ میرے کنوں مجلساں، اتنیاں مجلساں دے اعلان ہن۔ خیر ہو جی۔ اللہم صل علی محمد و آل محمد۔ اچھا جی۔ او یار، ہݨ اتنے اعلان ہن، 5، 7 منٹ لڳ ویسن، اتنے مجالس عزا دا اعلان ہے۔ او تہاݙی خیر ہو۔ صلوات پڑھو ساراں کوں جی۔ اچھا، خیر ہو۔ الحمدللہ رب العالمین۔ اچھا، میں بھلدا یا سکدے ٻیٹھے ہو؟ ہاں بھئی، جی کراں۔ 11، 12 رجب المرجب اس جگہ تے ہوسی۔ چلو انشاءاللہ تعالیٰ حکم دی تعمیل ہوسی۔ آل محمد اللہ ذکر والے دا صدقہ، پنجتن پاک دا صدقہ، اسیر بغداد دا صدقہ، جس مومن، جس سنی شیعہ بھائی نے اس عظیم مجلس وچ حصہ گھدا ہے، انہاں تمام دی عظیم عبادت قبول۔ اللہ بھاؤ انہاں دی زندگی دراز ہوئے۔ کائنات دا خالق مالک، اے تاں اعلان ہو ڳیا، جیڑھا ہو ڳیا ولا کرو۔ اے 11، 12 ہے۔ 11، 12 رجب المرجب بھائی یاسر بن رلاں علی انشاءاللہ تعالیٰ ضرور حاضری ہوسی۔ ہݨ کرا گھنو اعلان، ولا میں ٹائم کونی، میں نان سٹاپ چلنا پیا۔ ٹھیک ہے جی۔ ہاں بھائی، کیڑھی ڈیٹ ہے؟ 11 فروری، بشرط زندگی، کیڑھی جگہ؟ عبداللہ پور، 11 فروری انشاءاللہ تعالیٰ۔ ٹھیک ہو ڳیا۔ جی بھائی۔ 22 فروری، 8 فروری، 9 مارچ۔ ہݨ بس کر۔ ترے پڑھی ہونے معجزے۔ لو بھائی سچو۔ زندگی باقی، ملاقاتاں باقی۔ پہلا پہلا قصیدہ نہیں، جنت دی ٹکٹ۔ میں ذاکر ناہید عباس جگ حاضر خدمت ہاں۔ تو میں قصیدہ پڑھنا چاہنا بھائی، کمال دا قصیدہ۔ آل محمد دے دربار وچ آ تاں سہی، منگ تاں سہی، پن تاں سہی۔ اتھاں بے اولاداں نوں پتر ملدن، بیماراں نوں شفا ملدی ہے، بے رزقاں کوں رزق ملدن، منگ تاں سہی۔ جیڑھی قسم آکھو میں ناہید عباس جگ چا کے ݙے ݙینا، ہک دفعہ آ سہی، آ سہی، تے منگ سہی۔ میں قسم چا کے آہدا پیاں، ہاؤ شرم ملدی ہے زمانے نوں، حیا ملدی ہے، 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 شرم ملدی ہے زمانے نوں، حیا ملدی، اوئے شرم ملدی ہے زمانے نوں، حیا ملدی ہے، شرم ملدی ہے زمانے نوں، حیا ملدی ہے، شرم ملدی ہے زمانے نوں، حیا ملدی ہے، شرم ملدی ہے زمانے نوں، حیا ملدی۔ ہاں۔ کر کے سجدہ میݙے مولا دی رضا ملدی ہے، شرم ملدی ہے زمانے نوں، حیا ملدی، شرم ملدی ہے زمانے نوں، حیا ملدی۔ لالا شرم ملدی سید زمانے نوں، حیا ملدی۔ اوئے شرم ملدی ہے زمانے نوں، حیا ملدی۔ میں تازہ تازہ زوار ہاں، اللہ تہانوں زواری کراوے تے او جگہ وکھاوے جیڑھی جگہ تے غازی دے بابے نے سورج نوں واپس ولایا، واپس ولایا تے نماز پڑھی۔ اللہ تہانوں جگہ وکھاوے۔ کوشش کرو شعر سݨ کے، اتھاں ٻولائے، اتھاں نہ ٻول سڳئے، جݙاں زواری تے ونڄائے، او جا ݙیکھ کے ایں قصیدے دے ناں دا ہک اتھے نعرہ تاں مرائے چا۔ حیا ملدی، شرم ملدی ہے زمانے نوں، حیا ملدی۔ ہاں، جیڑھا سورج نوں ولیندا ہے اشارہ کر کے، جیڑھا سورج نوں ولیندا ہے اشارہ کر کے، جیندا صدقہ ساری دنیا نوں غذا ملدی ہے، شرم ملدی ہے زمانے نوں، حیا ملدی ہے، شرم ملدی ہے زمانے نوں، حیا ملدی۔ الحمدللہ رب العالمین۔ میں ناہید عباس جگ سارا تے راضی ہاں جی۔ مہربانی سے۔ حیدری زندگی ہووے جی۔ بس کرو سائیں۔ زندگی ہووے سائیں۔ پنج پورے ہو ڳئے۔ حیدری۔ شرم ملدی زمانے نوں۔ بندہ چنڳا ہوندے یار، نمازی بھی ہووے، ماتمی بھی ہووے، عزادار بھی ہووے، او بندہ چنڳا لڳدا ہے جیڑھا مسجد چوں نکل کے بارگاہ آوے، بارگاہ چوں نکل کے تے مسجد جاوے۔ میں نمازیاں دے نال ہم کلام ہاں، دوجے بندے دے نال میری ڳل نہیں۔ جیڑھے نمازی ٻیٹھے ہو میرے پاسے رکھیا، ڳل وݙی حوالے کریندا پیاں۔ کر کے سجدہ جو کرے آ کے نماز ماتم، کر کے سجدہ جو کرے آ کے نماز ماتم، پاک زہرا دی حلال نوں دعا ملدی ہے، شرم ملدی ہے زمانے نوں، حیا ملدی۔ اوئے شرم ملدی ہے زمانے نوں، حیا ملدی۔ ہاں، شرم ملدی ہے زمانے نوں، حیا۔ غازی دے نوکر ٻیٹھے ہو؟ پکی ڳل ہے؟ میں سطر پڑھ کے چیک کراں، سارے غازی دے کیڑھے کیڑھے نوکر ہیں؟ سر چاؤ علی پور آلیو۔ حیا مل، ہاں۔ علم والے دا علم لاتا، گھر دی چھت تے۔ علم والے دا علم لاتا، گھر دی چھت تے، بے وفا نوں وی علم ہیٹھ وفا ملدی۔ ہتھ بلند کر کے ٻولو، علی لال قلندر۔ کمال ہے، کمال ہے سر، کمال ہے بھائی۔ یا عباس، یا عباس۔ زندگی ہووے جی۔ 23 رجب بستی شیخاں والی۔ میں تاں پڑھساں جو میری مرضی دا شعر سݨسو تاں۔ 23 رجب المرجب بستی شیخاں، تاں پڑھساں جو میری مرضی دا آخری شعر ہے۔ ہک نیت کرو، اتھے ہی نیت کرو بھئی اساں اسے سال کربلا ونڄوں۔ کربلا دی نیت کرو تے میں آخری شعر بھراواں دے حوالے کراں۔ سݨا بھائی۔ کربلا والے دی عزت نہ کوئی کیا سمجھے، کربلا والے دی عزت نہ کوئی کیا سمجھے، خاک وی بݨ ڳئی اتھاں خاک شفا ملدی۔ الحمدللہ رب العالمین۔ لالا، 23 رجب پڑھدا پئیں، انشاءاللہ تاں بشرط زندگی۔ 23 رجب پڑھدا پئیں تے تیرے پنڈال واسطے دعا ہی کروں ہاں۔ میں جو کراں دعا، حیدری آوے بھائی۔ ڈھیر سارے بھائیاں دا حکم دی تعمیل۔ یار پڑھݨ ݙیو، بس کرو یار۔ ٹائم بچاوݨے لالا، وݙا جلسہ ہے۔ ہاں بابا۔ حیدری آوے۔ الحمدللہ رب العالمین۔ اللہ بھاویں ساراں دی حاضری قبول ہے تے ماں حسین دی راضی ہے۔ داد آلاں دی خیر ہووے، نعراں آلاں دی خیر ہووے، صلوات آلاں دی خیر ہووے، بانیان دی خیر ہووے، جیڑھے ٻولن انہاں دی خیر ہووے، جیڑھے ٻولیندے ٻیٹھن انہاں دی خیر ہووے، جیڑھے نہیں ٻیٹھے ٻولیندے انہاں دی خیر ہووے۔ ایݙی وݙی مجلس تے 40 مومن دعا واسطے آمین چا کے تے دعا قبول ہوویندی ہے، تاں کئی 40 ٻیٹھن۔ میݙو ݙیکھ، شبیر دی ہے مجلس، حسین علیہ السلام دا ہے ذکر، تے ہر ذاکر اپݨی پہچان نہیں چھڑیندا۔ اے دعا ہے میری پہچان۔ میں منگداں دعا، تے 12، 14 مومن ٻول کے ݙسائے، میں جو دعا منگاں، دعا دے بدلے تہاکوں داد ݙیوݨی پووے، سودا تہاکوں وارے چھے۔ حالی پے کرو یار، ایندا مطلب میں دعا شروع کر ݙیواں۔ ہاں، کرتا ہوں میں دعا یہی رب جہان سے، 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 عشق علی نہ جائے میرے خاندان سے، عشق علی نہ۔ میکوں ہتھ ویکھݨ ݙے، کیڑھا کیڑھا شیعہ جیڑھا علی حق دا نعرہ لیندا ہے۔ ہتھ بلند کر کے سارے ٻولو، علی حق، علی، علی۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، بسم اللہ کراں، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ ہاں۔ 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 بابا زندہ باد، بابا زندہ باد۔ نمازی چہرے زندہ باد، پورا مجمع زندہ باد۔ اللہ بھاویں تہاݙی زندگی دراز ہووے، تساں تاں ڳل ایݙی وݙی کر چھوڑی ہے۔ ہݨ ڳل وݙی ہووے، سطر وݙی ہووے، رباعی وݙی ہووے، تاں ذاکر دا حق بݨدا ہے شعر ہی وݙا ہووے، او تے ولا اتوں داد ہی وݙی ہووے۔ او شعر وݙا حوالے کریندا پیا، سݨا بھائی۔ آتے ہی مرتضیٰ کو نبی نے زبان دے، آتے ہی مرتضیٰ کو نبی نے زبان دے، آتے ہی مرتضیٰ کو نبی نے زبان دے۔ ہم نے علی لیا ہے نبی کی زبان سے، ہم نے۔ ہاں بھائی، ہاں بھائی۔ جی بابا۔ زندگی ہووے جی۔ مولا زندگی کرے، مولا زندگی کرے، مولا زندگی کرے۔ محبتاں بے سید بادشاہ۔ زندگی ہووے۔ میرا دین دا دشمن کیوں پاتی متھے تے وٹ؟ ملا بھیڑا دین دا دشمن کیوں پاتی متھے تے وٹ؟ دین اسلام دا کم نہ کیتو، پیا ہر دم مردے پٹ۔ اوئے علی دا نعرہ ایویں لڳی، ہاں، جیویں لڳی بندوق دی سٹ۔ او ݙینہہ ازل دے ایویں کٹی سے جیویں ݙاند کٹیندا ڄٹ۔ ہاں۔ سید زندہ باد، بابا زندہ باد، مجمع زندہ باد۔ اچھا، آکھا تاں آپ ہی وے، اجازت ہووے تاں تھوڑی بہت میں وی آپریشن کراں چا۔ ڳل وݙی حوالے کریندا پیاں، اللہ دے ناں تے میں کوئی پتہ کونی، پنج اٹھی کے ٻولسن یا 50۔ ڳل وݙی حوالے کریندا پیاں، سݨا بھائی۔ ہم نے علی کہا تو تمہیں کیوں برا لگا؟ ہم نے علی کہا تو تمہیں کیوں برا لگا؟ ہم نے علی کہا تو تمہیں کیوں برا لگا؟ یہ بات جا کے پوچھنا تم اماں جان سے۔ آہا، اچھا، حیدر، حیدر۔ یہ بات جا کے پوچھنا تم اماں جان سے۔ سارے ٻولو، ہتھ کھڑا بھائی۔ حیدری، حیدری، یہ بات جا کے پوچھنا تم اماں جان سے، یہ بات جا کے پوچھنا تم اماں جان سے، یہ بات۔ ہاں۔ ہائے ہائے۔ ہاں وے، ہتھ چاؤ بھائی، ہتھ چاؤ بھائی۔ ٻولو نعرہ حیدری، ولا حیدری، ولا حیدری۔ چوتھا نعرہ حیدری، پنجواں نعرہ حیدری۔ قطرہ ہو صدف میں تو گوہر بنتا ہے۔ قطرہ ہو صدف میں تو گوہر بنتا ہے، اگر ہو سانپ کے منہ میں تو زہر بنتا ہے۔ انسان جب بگڑ جائے تو بن جاتا ہے ملا، ہاں۔ اور ملا جب بگڑ جائے تو شیعہ بنتا ہے۔ جیو بیٹا، جیو بیٹا۔ کمال ہے۔ کھڑے بابا۔ بابا، بابا، بچے، بچے، بچے۔ تساں بیٹھ جاؤ۔ ہک منٹ، ہاں، جیو میرے بچے۔ ہک منٹ بابا، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ، پلیز، پلیز۔ بسم اللہ کرو۔ بچہ زندہ باد، پیو ماں زندہ باد۔ تے اے، ہاں۔ نہیں آندا۔ ہاں۔ ہاں۔ ان بچوں سے۔ بات جا کے پوچھنا تم اماں جان سے، یہ بات جا کے پوچھنا تم اماں جان سے۔ دیوار سے گزر کے جو کعبے میں آ گیا، دیوار سے گزر کے جو کعبے میں آ گیا، دیوار سے گزر کے جو کعبے میں آ گیا، میں کس طرح سے اس کو نکالوں اذان سے؟ ہتھ چاؤ علی لاؤ علی قلندر۔ کمال ہے، کمال ہے۔ نہ، نہ، نہ۔ اڄاں تاں میݙا گلاس ہی خالی نہیں تھیا۔ میں تاں ہاں جگ تے ولائے علی دا بھرا ہویا جگ ہاں۔ اوئے میں ولا تاں پلاوݨی ہے ہݨ، تے تساں آکھو اسیں سݨنے ہݨ، تے صلوات وی پڑھو ہݨ۔ اچھا ٹھیک ہے جی، میں بسم اللہ کراں، سݨا ݙینا۔ جتھے جناب دے مجمع دی صلوات دا ہوسی اینڈ، اتھوں جگ دا قصیدہ شروع ہوسی۔ جتھے اللہم صل علی محمد و آل محمد۔ ہک ٻیا موقع ݙینے، ہک صلوات ٻئی پڑھ گھنو، ہک پڑھ گھنو بھائی صاحب۔ اللہم صل علی محمد و آل محمد۔ سݨا ݙینا جی میں، اڄ میں جڑا کھلوتا ہی۔ یا علی دشمن مرنی۔ آکھو آمین۔ آکھو آمین۔ کوئی ہووے آؤ جیڑھا ہتھ بلند کرے، ہتھ اچا کرے آؤ، وݙا نعرہ مارے آؤ، نعرہ حیدری۔ مجمع ہی وݙا ہے، اڄ قصیدے وݙا ہے، تے تساں سݨنا ہی وݙا ہے۔ میں سوہݨا قصیدہ پڑھدا پیاں، ہے ہر ہک زمانہ، زمانہ علی دا ہے، ہر ہک زمانہ، زمانہ علی دا ہے، ہر ہک زمانہ، زمانہ علی دا ہے، ہر ہک زمانہ، زمانہ علی دا۔ خدا دا قرآن، خدا دا قرآن، خدا دا قرآن، خدا دا قرآن، ترانہ علی دا ہے۔ دھپاں تے جیوݨ آلی راضی تھیوی۔ شالا دھیاں نہ روونی، پتراں دی شاہیاں ہوونی۔ میݙے بعد میݙے بھائی پڑھݨے یاسر بھائی ٻیٹھن، بھائی ہاشم صاحب بھائی ٻیٹھن۔ تمام دی زندگی دراز ہووے۔ ہک دفعہ میݙے ݙیکھو تاں، ہکو دفعہ، ہکو دفعہ، ہکو دفعہ۔ ایکوں ممبر نہ سمجھو، غریب حسین دا جنازہ سمجھو۔ اے میں ہتھ رکھی کھڑاں، میں قصیداں واسطے کو نہ آیا۔ نہیں۔ میں آیاں علی اصغر دی لوری واسطے۔ میں ہاں بے اولاداں واسطے سپیشل ذاکر۔ میݙی وت ڳالھ سݨ گھن، بے اولاداں واسطے سپیشل ذاکر۔ میں تریجھے دفعہ تے آخری دفعہ آہدا پئیں، میں ہاں بے اولاداں واسطے سپیشل ذاکر۔ میں کہیں بے اولاد واسطے پتر منگݨا ہووے تاں میں لوری پڑھداں۔ اڄ میکوں لوری پڑھݨ ݙیوو۔ اڄ میݙا دل آہدے توں ڳلیاں تے بازاراں چ رو۔ اڄ میݙا دل آہدے رتوکی آئی ہے شام دی تھکی ہوئی۔ اتھوں ول ویسی تے حسین بھرا کوں ونڄ ݙسیسی، پاکستان اچوں آندی پئی آں تے تھکی ہوئی آں۔ بھرا پچھسی پاکستان کیوں ڳئی آویں؟ رو کے آکھسی تیݙی لوری پڑھیندی پئی ہئی ٻچڑے دی۔ تیݙے اصغر دی لوری سݨاں، متاں تیری تیری تے میری زندگی دی آخری مجلس ہووے۔ اس تمام خیالات توں بے نیاز ہو کے 5 یا 6 منٹ علی اصغر دی لوری سݨ گھن۔ بے اولاد مومن، میری مرضی دا ناں رکھو، تہاکوں پتر ملسی۔ پہلے 40 ݙیہاڑاں اپݨے پتر کوں سݙݨے محمد، اوندے بعد پورا ناں رکھݨے محمد اصغر رضا۔ ٹھیک ہے جی؟ تے انشاءاللہ تعالیٰ اسے مجلس تے آئندہ سال پتر جے توں چا کے آویں، وت میکوں ݙساویں سہی جو میں اعلان کریساں بھئی اے لوری دا صدقہ پتر ملا ہے۔ ٹھیک ہے؟ ختم کریندا پیاں مجلس۔ پڑھنی میرے نال شہزادے علی اصغر دے کوئی ایݙے وݙے وݙے معجزے گزرن، ایݙے وݙے وݙے۔ ہک ایسا معجزہ ہے جیڑھا کہ نیٹ تے بھی موجود ہے۔ اے معجزہ میرے نال ہویا 28 محرم نوں، ڈی چوک اسلام آباد۔ ٹھیک ہے جی، ڈی چوک جی۔ اے میرے سامݨے بھائی ٻیٹھن، روکد ناہید تساں آکھا ہئی، اساں دعا منگائی ہئی تے اللہ ساکوں بیٹا ݙتا ہے۔ ناں محمد اصغر رضا رکھا ہے، ناں ایہو رکھانے۔ جیڑھا بندہ بے اولاد ٻیٹھا ہووے، ہک بانی ہئی، ہݨ میں جیڑھے آیاں تے میکوں گھن ڳئے تے لنگر کریس، میں اللہ سوہݨے دی اتھاں نماز ہی پڑھی ہے۔ میکوں آکھیا سی، غالباً اوندا بھائی ہے، او تہاݙے بانیاں دے وچوں ہئی۔ تے میکوں آہدے، یار لوری پڑھیں تے پتر منگ ݙیویں۔ اڄ میں پتر منگݨا ہے۔ میرا دل آہدے میں اتھوں لوری پڑھاں تے توں پتر منگ۔ میرے نال جیڑھا معجزہ ہویا ہے، او اسلام آباد ڈی چوک، او 28 محرم کوں، او نیٹ تے موجود ہے، مجلس مکے سرچ کرائے، او آ ویسی۔ ٹھیک ہے جی، معجزہ۔ میکوں بانی دو ہن، دو بھائی ہن، ہک آہدا ساکوں حسین دی 4 سالاں دی ٻڈھڑی دھی دا مصائب سݨا۔ ٻیا آہدے نہیں نہیں، میکوں لوری سݨوا، میݙا پتر کوئی نہیں۔ وت ݙوہاں بھراواں آکھیا، اچھا چلو ٹھیک ہے، تساں لوری پڑھو۔ میکوں کیا پتہ ہا بھئی سئیں اکھویندے کھڑن، لالا یاسر۔ میں تاں لوری شروع کر ݙتی۔ بس لوری دا میں تقریباً ادھ اچ ودا ہمی یا سبزواری ناظم منبر ہے۔ میݙے پاسے ݙیکھ کے آہدے، بس کر۔ میں کہ کیوں نہ پڑھاں؟ میݙے پاسے ݙیکھ کے آہدے، توں تاں پڑھدا پیئیں، دیواراں پیاں روندیاں نی۔ میݙا ہک سوال ہے علی پور دے ایݙے وݙے مجمع تے، حسین دے علی اصغر دی لوری کوں دیواراں روون تے توں ہائے نہ کریں؟ جیویں جنازے چویجن بندے روون اونج ہائے کرو تاں میں اتھے لوری پڑھاں چا۔ مکیندا پیاں، چھڑیندا پیاں، بڑا دکھا جوان ہے۔ اللہ سائیں دے دین کیتے آیا مظلوم کربلا، کربلا چ لوٹی پئے ڳئی۔ اللہ سائیں دے دین کیتے آیا مظلوم کربلا، کربلا چ لوٹی پئے ڳئی۔ اللہ سائیں دے دین کیتے۔ اللہ تہاݙا بھلا کرے، تہاݙی زندگی ہووے، اللہ تہاݙیاں دھیاں دے مقدر چنڳے کرے۔ توں سوہݨا ٻیٹھا رونے، جیویں تیݙا مرشد رنے، تساں اونج نیوے رنے۔ سیدزادہ، ہک میݙا سوال ہے علی پور دے مجمع تے، تیݙا پیر رووے تے توں کیویں نہ روویں؟ لایا قرآن میرے سر تے رکھا، ݙاہویں دا ݙینہہ ہئی، ظلم دا مینہ ہے، غریب حسین ہے، رو رو کے ودا آہدے، میݙا سوہݨا اللہ پتراں باجھوں نبھ ویسی، شالا بچ پووے لا الہ، کربلا چ لوٹی پئے ڳئی۔ پتراں باجھوں نبھ۔ پڑھداں، پڑھداں میں بسم اللہ کر۔ میݙیاں ماواں، میݙیاں بھیݨاں، میݙیاں مرشدزادی، تہاݙے علاقے دی وݙی مجلس ہے تے مجلس سال دے بعد آوݨی۔ اے میݙے ہتھ ٻدھے ݙیکھو، میں جتنی دیر علی اصغر دی لوری پڑھدا رہواں، کہیں ماں دی جھولی دے وچ کوئی 6 مہینے دا پتر ہووے، اڄ مہربانی کرائے اپݨے پتر نوں پیار نہ کرائے۔ متاں کہیں دے پاسے دے نال بی بی روندی ٻیٹھی ہووے۔ جیڑھے ویلے تہانوں پتر چا ݙیندی ہے، بی بی the ٹھڈا ساہ نکلدا ہے، رو رو کے آہدے، وݨ مائی اپݨا میکوں ݙے، توں میݙے اصغر نوں رو گھن۔ ہکل مار کے آہدی ہے، میں او ربابہ، نہ میں رڄ کے چایا ہے۔ اوں ویلے روسو جݙاں مجلس مک ویسی۔ حوصلے نال، حوصلے نال۔ میں بسم اللہ کراں۔ یاسر بھائی، تہاݙے آنسواں دی قسم، لالا بڑے مصائبی ہو، ہک ڳل کرے نا، پتہ نہیں کیا ہو ڳیا مومناں، پتہ نہیں لوگاں نوں کیا ہو ڳیا مجلساں چا کے۔ اڳے جو بندہ علی اصغر دا ناں چاوے، بندے ساری ساری ݙیہاڑ رونے۔ ہݨ تاں میں لوری پڑھدا پیاں تے لوگ ہائے نہیں کریندے۔ اڄ تیرے کنوں میں علی اصغر دے صدقے ہائے منگداں۔ ہائے ݙیویں، اپݨی ہائے بی بی تاں پہنچاویں۔ تے جملہ پڑھدا پیاں، منبر نہیں، حسین مولا دا جنازہ اے۔ بابا ہتھ رکھ کے آہدا پیاں، ݙاہویں دا ݙینہہ ہئی، ظلم دا مینہ ہئی، قاتل 36 سالاں دا ہئی، مقتول 6 مہینے دا۔ وائے ہتھ نہ ٻدھ، میری مجال اے کیویں لکاواں، قاتل شراب پیتا ہویا ہئی، مقتول ترے ݙینہاں دا تسا۔ اڄ میں کوکاں سݨنا چاہناں تہاݙے کولوں، کیویں کریندے وے؟ قاتل 36 سالاں دا، مقتول 6 مہینے۔ قاتل شراب پیتا ہویا، مقتول پورے ترے ݙینہاں دا تسا ہئی۔ نسل برباد تھیوے حرمل کمینے دی۔ ایں او تیر چائے جیڑھا جنگل اچ حیواناں کوں مریندا ہئی۔ ہک دفعہ تیر چایس، تیر ڈھہہ پئے۔ میں گجرات پڑھدا پیاں، میݙے بعد پنائی جھنڈوی صاحب میݙے پاسے ݙیکھ کے آہدن، احید عباس، متاں کوئی ہائے کریندا ہووے، میݙی ڳل مجمع تک پہنچا۔ میں آکھیا کیڑھی ڳل اے؟ رو کے آہدن، احید عباس، تساں آکھیا تیر ڈھٹھے، چھڑا تیر نہیں ڈھٹھا، ایݙا وزنی تیر ہے، تیر دے نال حرمل ڈھٹھا ہے۔ ہائے ہائے، اللہ مان، اللہ مان، میں بسم اللہ کراں، تہاݙی زندگی ہووے۔ جݙاں تیر ڈھٹھا ہے، عمر سعد اڳاں تے ودھے، ویکھ کے آہدا ہے، حرملا، نئیں جو مریندا، مینوں ݙسا، او کوئی عباس ہے؟ آہدے تساں بے غیرت تھی ڳئے وے، توں آہدے تیر مار۔ آہدے جݙاں تیر کوں چھک ݙینا، سامݨی قنات ہل ویندی ہے۔ رب ڄاݨے ماء اے یا بھیݨ اے، جیڑھی قرآن ݙکھیندی ہے۔ میݙے پاسے ݙکھا ݙکھا کے آہدی ہے، وے نہ مار، میں اوکھا پلیندی رہی ہاں۔ اے تاں کربلا بݨ ڳئی ہے مجلس بھائی۔ اے کربلا بݨ ڳئی، اے کربلا بݨ۔ حوصلہ میݙا بابا، حوصلہ یاسر۔ اوکھا ویݨ اے جیڑھا سید میں ہݨ پڑھنا ہے۔ میں بسم اللہ کراں، زندگی دا پتہ کوئی نہیں۔ پتہ نہیں کیڑھے موڑ تے مک ونڄے۔ حسین دا ذاکر ہاں۔ اے میݙے ہتھ ٻدھے ݙیکھو۔ سارے مجمع دے اڳے تے ذاکرین دے اڳے، ماواں بھیݨاں مرشدزادیاں دے اڳے میݙے ہتھ ٻدھے ݙیکھو۔ ساری زندگی تیرے مجمع دی لالا منت کریساں۔ اڄ منت کریندا پیاں کیونکہ جملہ میرا نہیں، جملہ علامہ صاحب دے۔ علامہ ناصر عباس صاحب ملتان۔ ہر کے ٹر ونڄݨے، لوگ وݙے تے ڳلاں وݙیاں۔ انہاں دا جملہ میݙے سامݨے آ ڳئے، ہو سڳدے تے تئیں مجلس مک ونڄے۔ تئیں ہائے نہ کیتی، میݙا ہاں ݙکھسی۔ علامہ صاحب فرمیندے رہندن، شیعو، نسل برباد تھیوے حرمل دی، ایں اوں ویلے تیر مارے، جیڑھے ویلے حسین ٻچڑے دا منہ پیا چمدا۔ او بعد اچ ماریا، زندگی دا چھیکڑی پیا ہائے۔ ہاں بابا، لوری پڑھاں، لوری پڑھاں۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میری مجال اے، اوں ویلے تیر مارے، جیڑھے ویلے حسین ٻچڑے دا منہ پیا چمدا۔ ݙکھائے میݙے پاسے، قیامت دا ویلا ہئی۔ کہ نہیں ویندی میری مجلس؟ بے ریا مجلساں اتنی ہوندیاں۔ میں بے ریا ذاکر ہاں، اوکھا ویݨ۔ ہک عالم دین دے جملے دی ایݙی قدر۔ اتھائیں میں امام زمانہ دا فرمان پڑھاں تاں کتنی قدر کریسو۔ امام زمانہ دا فرمان ہے۔ امام زمانہ دا فرمان ہے۔ میݙا سلام ہووے اس معصوم تے، ذبح من الأذن إلى الأذن۔ امام فرمیندے، میݙا اوں صغیر تے سلام جیڑھا اس کن توں لے کے اس کن تئیں ذبح تھیا۔ کٹے پتر کوں چا کے آہدا وے لال، پاݨی پی گھدائی۔ اصغر آہدے بابا، مینوں ݙسا، میݙی ماں تے راضی ہے؟ میں بسم اللہ کراں، میری مجلس دے وچ کوئی اگر دل دا مریض ہووے تاں بے شک اٹھی ونڄے۔ ہک روایت ہے تے اوکھی ہے تے میں پڑھدا ضرور ہم۔ روایت میری نہیں، جملہ میرا نہیں، جملہ ہے بھائی شوکت رضا شوکت دا۔ انہاں نے فرمائی، جگہ تے فرمیندے پئے ہن، جݙاں تیر لڳا ہے، حسین کوشش کیتی ہے، میں پتر دا تیر کڈھاں۔ ایویں تیر کڈھیندے پئے ہن، یا علی اصغر دی چھوٹی جئی کنڈ کہیں پردہ دار دا ہتھ آئے۔ سید آہدے کون ہے میرے نال مدد کراوݨ والی؟ فرمایا، حسین ݙاݙیاں نوں پوترے پیارے۔ بی بی آہدی ہے میں کن ویلے نہیں۔ جان۔ کیا روحانیت ہے، اے مجلس ہے۔ میں بسم اللہ کراں، میݙی مجال ہے حوصلے نال۔ میں بسم اللہ کراں۔ ہݨ میں او جملہ پڑھݨے بھئی شوکت دا جیڑھا میں سݨاوݨا چاہنداں۔ ایں جملے دی خاطر میݙی وݙی محنت کیتے، جملے دے بعد میں لوری پڑھساں۔ او کھویݨے جیڑھا میں سݨاوݨا ہے۔ جی بسم اللہ کراں، لایا قرآن میرے صدر کا۔ غریب حسین تیر نہیں کڈھا، تیر دے وچوں علی اصغر کڈھیا ہے۔ ہݨ رنے وے، آؤ اٹھیو، اٹھیو، کربلا بݨ ڳئی ہے۔ کٹے پتر نوں حسین چایا تے میں لوری پڑھنی ہے۔ کٹے پتر نوں چایا غریب، خیمہ دے وچ گھن آیا۔ توں چپ کر ڳئی ہیں، بی بی آہدے میکوں ݙے، میں لوری ݙینی ہاں۔ حسین ݙتا تے بی بی گھدا، پتر دے پاسے ݙیکھ کے آہدے لال، ارمان ݙتا ایہا ڳل ہے۔ حسرت ہے تیکوں زہرا پوے ݙیواں، تیݙے ٻال ہوندے تاں اصغر کھݙیندے میں۔ حسرت ہے تیکوں۔ گھر گھر رووݨ ݙے، رووݨ ݙے۔ سارے ماتم کرو نا، سارے۔ علی اصغر دی لوری ہے بھائی۔ میں بسم اللہ کراں، میݙی مجال ہے۔ قیامت دا ویلا، غریب حسین رنے، بی بی پتر کوں سمائے، آہدے لال میݙا سلام ہووی، اماں کتھاں وینی ہیں؟ رو کے آہدے لال کیا ݙساواں میں۔ شام ونڄݨا ہے، بابا کریندے وے، اکبر دے نگر وچ تربت نصیب ہووے۔ کھڑ بھائی، نہیں۔ حوصلے نال، حوصلے نال۔ قبر بݨ ڳئی۔ اوکھا ویݨ ہے بھئی، آخری ویݨ۔ قبر بݨ ڳئی۔ غریب حسین پتر کوں سمائے۔ آہدے رباب، میکوں ݙسا پتر گھنسیں یا ݙیسیں؟ درجات بلند ہن بابے خادم حسین شاہ چک 38 آلے دے۔ او تئیں بند پڑھدے ہوندے ہن، جݙاں بی بی آکھے، جݙاں غریب حسین آکھے، پتر گھنسیں یا ݙیسیں؟ قیامت دا ویلا تے ٹھڈا ساہ نکلے بی بی the. رو کے آہدی ہے، بانی آپ شریعت دا۔ نہیں جرات جو میں سمجھاواں، نہیں پیو دفنیندے پتراں کوں نہیں لاشاں چیندیاں۔ حوصلہ، حوصلہ، حوصلہ بھائی۔ بݨ ڳئی قبر۔ حوصلے نال بابا۔ لالا، اے ہے علی اصغر۔ انج سمایا حسین۔ شالا میں پڑھ گھناں۔ ریت ݙیندا ہے، ݙیندا ہے، ݙیندا ہے۔ سینے تے تݙے کیتی سی۔ میں مر ونڄاں، جملہ میں نہ پڑھاں۔ جیڑھا علی اصغر دا نکا جیہاں چہرہ بچا ہے۔ جیݙا وݙا صابر ہا، حسین کنڈ چا کیتی ہے۔ آسمان دے پاسے ݙٹھے۔ رو کے تے میݙا سوہݨا اللہ۔ میݙی غربت۔